تون مون کان گيم به نه کٽي سگهندينء. تون وري ڪهڙو ته کٽيندو، چپ ڪري ويهه. او چو چو مان ته توکان هڪڙي 37 اسٽرائيڪ ٺهي وئي آهي، هڪڙي گيم کٽيندي. ڇا ٿيو؟ ڪجهه نه. هل. هي هي آخري ٿي. توهان رئيس بلوچ جا جيڪي دشمن آهيو نه توهان هتي وڃي دشمني ڪڍو هن سان وڃي ڳالهايو ٺيڪ آهي نه هي توهان مون سان اچي نه ڳالهايو جيڪي به لوسي آهيو ٿوڪا هڪڙي نمبر جا. ڪني ڪني ڪميٽي چوندي آمريڪا موڪليندي. هوڏي وڃي ڳالهايو اگر مڙس ماڻهو آهيو مرد سان ڳالهايو نه مائي سان ڪنهن سان ٿا ڳالهايو. اوڪي ٽرپل ۾ اڇا هاڻي هاڻي ڀلا هاڻي رزاق ٽرپل ٽرپل. جي پي ٽرپل ۾ 1000 ڪرائڻو فائنل آ. ڀاء فٽ ڪونهي تون پلي ڪر عبدالرزاق ٽرپل ۾ پلي ڪر هو ڀاء تنهنجو مان ڀيڻ پلي ڪر پلي ڪر عبدالرزاق پلي ڪر فل فل اجازت آ چئلينج به آ. مري ويا هئا. پلي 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 جي پي ٽرپل ۾ جي پي ٽرپل ۾ جي پي پلي ڪرڻو آ 1000 ڪرائڻو آ. گهڻو غريب آ مان وانگر جي پي. هن جو 1000 ٿي ويندو اسان مري وينداسين. سنگر خوشبو welcome آ جي. رئيس بروڊ هلايو جي بلڪل هن کان پوء بروڊ ٿا هلايون. محمد جي پي گهڻو غريب آ مري وينداسين صاحب اڄ هي فائنل کٽي ويندي اسان کان. سمسو. گل هڻو گل ٽرپل اچي گل هڻو ته ٽرپل اچي يا ڊبل اچي ته 600 ڪرايان باقي. ڪو مسئلو ڪونهي ادا بگ ريسپيڪٽ فار you Abdul Razzaq غريب ته تون ڪونهين اهو ته تون ڪوڙ هنيو. گل هڻو گل گل. پنج ماڻهو پنج گل پنج ماڻهو پنج گل هڻو. پنج ماڻهو پنج گل هڻو. اوڪي اوڪي زاهد هڪڙي ٻه گل ٻيا ٻه گل فائنل ئي ختم ٿئي فائنل ختم ٿئي ٻه گل سنگت ٻه گل ٽرپل کلندي. باقي ٻه گل باقي ٻه گل هڻو. حسين حسين 1000 ڪرڻو حسين 1000 ڪرڻو راڻا فائنل آ فائنل آ ڊبل ۾ ڊبل ۾ ڊبل ۾ 100 واري دل پلي ڪيو هن ڊبل ۾ ڊبل ۾ ڊبل ۾ شاعري ٻڌايان اري با رلي وياسي پر سڄڻ اسان کي پاڻ روليو ڊبل ۾ ڊبل ۾ ڊبل ڊبل 600 ڪرڻن باقي 200 حسين ٻه بوسٽ لڳائڻ 1000 ڪرڻو آ حسين 1000 ڪرڻو آ پهريان ڊول پلي ڪر. هزار ٽي بوسٽ هزار نٿو ٿئي. اڙي با وارو ڪيو هزار. 200 ڪرائڻا آهن پليز پلي ڪيو 200 واريون 100 واري ٻه دل هڻو. سنگت فائنل آ سنگت فائنل آ. محمد جي پي اوا بوسٽر ۾ رڳي 200 هڻ بس ڪم گهڻو ٿي ويندو 200 رڳي بوسٽر ۾ هڻ بس 200 هڻ بس. بوسٽر تي ڪلڪ ڪري بوسٽر ۾ 200 هڻ بس. اري بوسٽر ٿو وڃي محمد جي پي گهڻو غريب آ. غلام مهرباني. ڪيا هوا؟ ڪجهه نه اهي تنهنجا اهي ٿوڪا آزاد ڀٽي وارا غلط غلط وڊيو ٺاهي ڪمينٽ ڪندا آئيڊيون کڻي ٿا اچن 10 آئيڊيون ته بلاڪ ڪيون اٿم ڀيڻ جا گاڏيون ڏيان. اصل ۾ ڳالهه ائين آ مان توکي ٻڌايان ٿو. ٿوڪو آ هڪڙي نمبر جو واهيات ڇورو صفا ڪو لوسي آ هي ڀيڻ جي ڀاء جون مان 5 آئيڊيون بلاڪ ڪيون آهن. اصل ۾ ڳالهه ائين آ ڪنهن کي ائين هوندو آ جو فرض ڪر اگر منهنجي ڪنهن سان دشمني آ ته هو پهريان ڪمينٽ ڪندو ته مان رئيس بلوچ آهيان پوء اهي گار ڏيندو توکي ائين لڳندو رئيس بلوچ هو تنهن ڪري اهي فيڪر هوندا آهن ڪنهن ڪنهن جا دشمن هوندا آهن تنهن ڪري تون انهن کي بلاڪ ڪر. ڇوڪرو آهيان شرم ئي ڪونه اٿو بيغيرت آهيو هڪڙي نمبر تي مرد آهيو توهان مرد آهيو بيغيرت آهيو توهان بيغيرت هڪڙي نمبر تي جو توهان معنيٰ هڪ ليڊيز کي اچي ڪمينٽ ۾ گاريون ڏيو ٿا توهان جو ڪو ضبط ئي ڪونهي ڪو. بلاڪ ڪري ڇڏيوسين نه. ها. پوء هاڻي ڇو ٿي گاريون ڏين؟ هو ته وري بلاڪ ٿي ويو. ميوٽ ڪري ٻئي تان ريل تان ٻڌو هوندو نه وري لوسي. ريل جيتري ڏينهن معنيٰ دم ئي ناهي. اڙي اڙي. هيئن ڏڪندو آ مونکو هيئن ساهه ويندو اٿس هيئن ته متان ڪڏهن هن ڊالي ۾ کڻي هليو وڃي جاگير. تمام سٺو ڪمينٽ آيو آ ان اين ڪي بيلا ڪرڊ سبارڪو بلوچ. اهو مونکو هيئن ڊڄندو اٿس هيئن متان رئيس ڊالي ۾ کڻي ڪڏهن جاگير هليو وڃي مونکي. اوڪي يار بس رئيس تان سوال ڪيو يار ڪون ٿو پلي ٿي بس تان سوال ڪيو مان بند ڪيان. سوال ئي نه ٿيندو ڇو جو ميچ ئي ون نه ٿي باقي انشاء الله سڀاڻي گهر وري کيڏنداسين باقي تو اسٽارٽنگ ۾ مونکي ڌوتو پر پوء توکي آخر ۾ مان هاڻ في الحال ڪير به نه آهي ويٺو don't وري. ابا گيم ون ڪندس ته سوال جواب ڪندس نه. ها هوڏانهن جيڪو ويٺو آهي اهو ئي ڏسون ڪيترو ٿو کيڏي. صبر ڪر تون گلهڻو گلهڻو گائز گلهڻو ته ٽرپل يا ڊبل اچي گلهڻو. اجرڪ ۾ آ چنڊ تارو جيئي منهنجو مرادن وارو. توکان پڇيو سي اهو. سمسو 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 زنده آباد سمسو ڪو مسئلو ناهي سٺو ڌوتو سي اسان به اسٽارٽنگ ۾ هن کي. آمين آمين ادا مجيد آمين thank you ڀاء بگ ريسپيڪٽ گل هڻو گل گل ٽرپل اچي ٽرپل يا ڊبل اچي گل هڻو پنج ماڻهو پنج گل هڻو بس پنج ماڻهو پنج گل وڌيڪ نه. همارا گل خلاص بس اتري ۾ خلاص چار ماڻهو چار گل سنگت آخري فائنل آ. پنج ماڻهو پنج گل اڪوا گل هڻ وارو ڪر. اي بي رزاق ڪو مسئلو ڪونهي ڪو مسئلو ناهي اي بي رزاق. پنج ماڻهو پنج گل. هڪڙو گل ٻيو. اوڪي ڊبل کلي ويو اٿو پي اين ٽرپل ڪون آيو پي اين ڊبل ئي اٿو ان ۾ ئي کيڏڻو اٿو هاڻي کيڏو. Welcome Kashif paradise. هاڻي ڊبل ۾ ڊبل ۾ پلي ڪيو گائيز 1000 تي پنشمينٽ 1000 تي 1000 تي 100 واري دل پلي ڪيو. آخري گيم 1000 ڪرائڻو آ. ڪاشف welcome ادا 1000 ڪرائڻو آ گائيز. بلوچ. 1 ڪي تي پنشمينٽ آ. ون آ. پلي ڪر ڪاڏي وئين. آ اڙي. مري آ زيبا. هاڻي ڪر آ. آ انڙي مري آ سي. Thank you big respect for you. اي واه ڙي واه واه ڙي آخري ڌڪ واه جو ٿيس واه سائين واه باهه ڪاڏي ٻوسٽ اچي ويس. ڪو مسئلو ڪونهي سنگت ڪو مسئلو ڪونهي خير آ سوتري هماري پريشان هي اب. جي جي ون ڪي تي پنشمينٽ آ جي جي. منهنجي ڇوڪري هڪڙو ڪمينٽ ڪيو اٿئي ته ريس سي پوڇو شادي ۾ سيري کاتا هي ڪيا. منهنجو موڙن وارو واهه جو ڪم ٿي ويس واهه. هاڻي بي ته مان هن جي لاء هڪڙي شيء هلايان. اري يا حسين. Waqar Shaikh from D X B شير بولو مجهي مونکي به تنگ مونکي به تنگ نه ڪيو منهنجي ڀاء کي تنگ نه ڪيو اوڪي پي اين تان رئيس جي نالي چئو ٿا اوڪي اوڪي ٺيڪ آ رئيس ٻڌو هاڻي مان گيم توهان کان ون ڪئي آ ته هن ۾ هڪڙي جيڪا ٽي سوال ڪبو آ نه ٽي سوال ۾ پهرين پهريون سوال ڪونهي هن ۾ توهان کي اسان ٿا چئون ته Waqar Shaikh from D X B ان جي لاء توکي شعر چوڻو آ نالو کڻي. اوڪي اوڪي. هاڻي ٻڌاء. يار. Waqar Shaikh from D X B. جي. ان جي لاء توهان کي نالو کڻي شاعر پنهنجي پنهنجي منهن سان شاعري چوڻي آهي ڪو به توهان جو سٺو شعر ان کي ڊيڊيڪيٽ ڪيوس. اهو پنشمينٽ آ. پهريون جيڪو سوال ٽي ڪندي آهيان نه ان ۾ هڪڙو اهو ٻه سوال ڪندي مئي. اهو سوال ناهي اها پنشمينٽ آ. ٺيڪ آ پوء تون ڪر پوء ڇا ٿي پيو منهنجي مرضي. ٺيڪ آ نالو ڇا هن جو. ۽ هاڻي جو ياڙي آهيان نه ٻڌوئي آ. نالو وسري ويو نه نالو ٻڌاء ڪير آ. Waqar Shaikh. Waqar Shaikh D X B. Recording recording on ڪيو. Waqar Shaikh from D X B. D. ڪو مسئلو ناهي P N thank you. Victor welcome. Waqar Shaikh okay. ڪنهن چيو آ توکي پي اين چيو آ توکي. يس. اوڪي. هل ٺيڪ آ چئو. رڪارڊنگ آن ڪريو. اوڪي. Welcome Mohsin Malik. هي ويڊيو وقار شيخ دبئي واري جي لاء آ ته مولا بس تون پنهنجي بارگاهه ۾ اسان جي عزت بلند رکجانء باقي ماڻهو نظرن مون ڪرائين يا دل تان اسان کي انهن جي پرواهه ئي ناهي جيئو ڪريس. Welcome عمر. صدقو ڪيان تنهنجي نالي تون. اوڪي. ادا وعليڪم السلام پاڪ مولا علي مدد ڀاء اهڙي ڳالهه ڪونهي مون ڪمينٽ ڪون پڙهيو هوندو اوڪي هڪڙو ته اهو ٿي ويو هاڻي ٻيو سوال هاڻي سوال جواب ڪرڻا آهن. ته ٻه سوال باقي. ٻه سوال ڪرڻا آهن ڪو مسئلو ڪونهي ٻه سوال ڪرڻا آهن گائز ٻه سوال هاڻي ٻڌايو ته ڪهڙو سوال ڪجي. سوال ٻڌايو. ڇو سيد آهي؟ ٺيڪ آ. اڙي پنشمينٽ ناهي رڳو تان جو ته ڊانس ڪرائيس سيرو چورائيس هي معنيٰ سوال جواب اسان جيڪا لاسٽ گيم ون ڪندا آهيون مان ڪيان يا رئيس ڪري ان ۾ اسان سوال جواب ڪندا آهيون اوڪي ٺيڪ آ منهنجي لاء ڪا به شاعري چئو سٺي. معنيٰ نيو هجي نيو نيو هجي نيو. نيو تان وري مونکي ائين ائين شاعري ڇا ڀلا بس وڻ تي پئي هوندي آ لايان ظاهري ڳالهه آ سوچڻي پوندي آ ٽائيم لڳو هڪڙي ٺهيل آهي اهو مان چوان ٿو صحيح آ. ٺيڪ آ منهنجي لاء چوڻي ٿي ٺيڪ آ ۽ توکي چوڻو آ فري بلوچ هي شاعري تهان جي لاء. فري بلوچ هي شاعري آ جيڪو آ تهان جي لاء آ. سهڻا سائين تنهنجون اکيون تمام خوبصورت آهن. تون خواب الائي ڪيئن ڏسندي هوندينء. جيئو ڪريس. ان جيئو جي جڳهه تي ٻيو ڪجهه هجي ها. بس ڪا. آخري سوال پڇا ڪر. اوڪي آخري سوال ڪهڙو پڇجيس آخري سوال. سورن welcome. آخري سوال ڪهڙو هجي ٻڌايو بابا آخري سوال ڪهڙو هجي. ٻڌايو ڪمينٽ ۾ هن اوڪي. ڪرم بلوچ توکي ته ڏهه دفعا چيو اٿم جيئو ڪرم بلوچ ڪيان ته تنهنجو ڪيان ڇا مان. يار هڪڙو ئي سوال ڪيو آ مون کان هڪڙي ماڻهو چئي ٿو ته هن کان پڇ تنهنجي دل ۾ ڪير آ دل ۾ ڪير ٿئي هي تان ڪهڙا سوال ڏيندا هو يار. منهنجي دل ۾ منهنجي دل ۾. خدا رهندو آ. هو ته سڀني دل ۾ رهندو آ. هي ٿوري پڇيوسين. ڪهڙو ڪهڙو ماڻهو اهڙو ڪهڙو ماڻهو هوندو جنهن جي دل ۾. دل ۾ آهي آ دل ۾ رهندو آ هڪڙو ماڻهو پر هاڻ لازمي ٿوري معنيٰ سوشل ميڊيا تي آڻيان رهندو آ بس هڪڙو خاص آ اهو. مسجد ۾ نماز جيڪا پڙهندا آهيون معنيٰ توهان مرد جيڪا پڙهڻ ويندا آهيو. ڪري سگهو ٿا سونيا ڪيو ڪيو ڪوشنس ڪيو جي. توهان ڪڏهن مسجد ۾ جتي چوري ڪئي آ بچپن ۾ يا ڪڏهن به؟ ڪون ڪئي ٿي. حسين بلوچ welcome ادا. دل ۾ ڪير آ ماڻهو ٻڌائي چوندي ٿا ماڻهو ڊڪي بلوچ welcome. Munir Khoso وعليڪم السلام. ٻڌاء. چندا ماڻهو پڇيس ڇا ڪهڙو رهندو اٿئي دل ۾. يار اهو ڪيئن ٻڌايان ته فلاڻو ماڻهو رهندو آ. يار ڳالهه ته صحيح ٿو ڪري اهو ڪيئن ٻڌائيندو. ٻيو ڪو سوال ڪيو. نالو ڪيئن ٻڌائيندو چريا ٿي ويا آهيو ڇا. اوڪي اوڪي مون سان ٺيڪ آ. ٻيو سوال آ ٺيڪ آ. توهان پڇا ڪيو پنهنجو سوال ڪهڙو سوال پڇا ڪرڻ ٿا چاهيو ها ادي سونيا پڇا ڪيو توهان ها ٻڌا. ماڻي ڀيڻي کان وڃي پڇڻو دل ۾ گهڻا رهندا آهن. اهو ڪيئن ڪنهن کي چئي وري. ڪمينٽ واري کي اوڪي. منهنجو لاسٽ سوال آ. فري توهان کي ڪيئن لڳندي آ؟ تمام پياري. ٻيو؟ تمام سهڻي. ٻيو؟ ڏائڻ. اهو توکان پڇيم مان. تون چيو ته ڪيئن لڳندي آ ته مان جيئن چيم ته ٻڌايومانء نه. پهريان سهڻي وري پياري وري ٽئين ۾ ڏائڻ چئي ڇڏي. ها ڇتي. اهي جيڪي غلط ڪمينٽ ڪندا آهن انهن کي اها خبر ئي ناهي ته تون ڪهڙي شيء آهين بنا خامخواه پادر کائيندا سرعام. ٺيڪ آ بس بس منهنجا ايترا ئي ٻه لفظ هيا تنهنجي تنهنجو تو وٽ. اگر جي مان تعريف ڪري ڪرڻ لاء ويهندم ته الفاظ کٽي ويندا. خدا توکي پنهنجي هٿن سان ٺاهيو آ سهڻا. اسان هي مستانا توکي ڏسي چريا ٿي ويا آهيون. اڃا تون اسان کي ڪيترو چريو ڪندين جانا. ٻيو بس نه بس مان هلان ٿو بروڊ هلائيندم ٽيم ٿي ويو آ.